اسلام عليڪم حق موجود جيئي سنڌ جيئي لطيف سر رپ جي فڪر ۽ فلسفي تي ڳالهائينداسين. رپ لفظ جي معنيٰ آهي ڳري آفت. هن سر ۾ فراق يا ڦوڙائي جو ذڪر آيل آهي. عاشق لاء هڪ ساعت جي جدائي به ڪاريهر جي ڏنگ مثل آهي. مطلب ته وڇوڙو عاشق لاء وڏو مامرو آهي. انهيء لحاظ کان ئي هن سر تي اهو نالو رکيو ويو آهي. گوندر ۾ ورتل عاشق جي صحت نابود ٿي پيئي آهي. سندس هينئون هر وقت جهوريء ۾ پيو جهڄي ۽ سندس جسم جهيڻي تپ ۾ ورتل آهي. سندس لئون لئون هيٺ رڳون رباب جيان پيون وڄن. جيئن ڀڳل هڏ جي ايذاء کان سارو بت بيزار هوندو آهي ۽ هر وقت پيو درد ستائيندو آهي. تيئن فراق جو عذاب عاشق کي هر وقت پيو آزاري ۽ پرين جي ياد سندس رڳ رڳ کي بيتاب بنائي رقص ٿي ڪرائي. حقيقي عاشق کي به هر وقت هڪ صاحب ئي ياد آهي ۽ سندس روح ساعت ساعت پرينء لاء حيران، درماندو ۽ پريشان آهي. هن سر ۾ شاهه عبداللطيف ڀٽائي نينهن کي اندر ۾ سانڍڻ جي هدايت ڪئي آهي. جيئن نهائي يعني آوي سارو ڏينهن پيئي سڙي، پر ٻاهر ٻاڦ نه ٿي ڪڍي، تيئن سچن عاشقن کي به پنهنجي محبت لڪل رکڻ کپي. جي نهائي ٿورو ئي وقت کليل رهي ته تئو جهيڻو ٿي ويندو ۽ ٿانو پچڻ کان رهجي ويندا. سچا سالڪ سڪ کي اندر ۾ سوگهو رکندا ٿا اچن ۽ ڪنهن کي ڪين چون، اسين آديسي آهيون، جي هڪواريء محبت جي پڌر ٿي ته ان جو سمورو ساء هليو ويندو. ۽ پوء عشق پچندو ئي ڪين ۽ عاشق خام رهجي ويندو. سچن عاشقن جو قلب پنهنجي رب سان ائين رليو پيو آهي، جيئن نار مان وهندڙ پاڻي. هينئڙو پريان ڌار، نبيريانس نه نبري. هن سر ۾ شاهه صاحب انهن غريب عاجزان جو ذڪر ڪري ٿو، انهن غريب بي سهارا عورتن جو ذڪر ڪري ٿو، جن جا نجهرا يعني جهڳيون ٽٽل ۽ ڀڳل آهن. ۽ جي ور ريء ڏکيا ڏينهن پيون گهارين. انهن کي نه آء سوڙ نه گبرو يعني رلي، ڪانڌ ۽ ڪپهه بنا، کيس سيء پيو ستائي. ڌڻيء جي عاشقن جو به اهو ئي حال آهي. سندن ڀونگن ۾ ڀينگ آهي ۽ بت تي ليڙون. عاشق هميشه اتر سامهان آهن. سندن ڪپار ۾ هميشه سڪ جو سرلو جهڙ آهي. ڪپار يعني مٿي ۾، دماغ ۾، چت ۾ هميشه سڪ جو سرلو يعني جهڙ آهي ۽ سندس نيڻن ۾ دائم محبت جو ملهار بيٺو آهي. پهرين سر ۾ شاهه سائين عاشقن متعلق ٻڌائي ٿو ته عاشق جو ڄندڙو گوندر ۾ غرق آهي ۽ کيس پرينء جي ڦوڙائي نهوڙي ڇڏيو آهي. سندس صحت سالم ناهي، ڇو ته سندس ڪڙهه ۾ سورن قطارون لايون آهن. سندس هينئون اٺن جي وڳ جيان سارو ڏينهن پيون ڀٽڪن ۽ پلڻ سان به نه ٿيون پلجن. سندس ڪپار ۾ يعني مٿي ۾، دماغ ۾ ڪڪر آهن ۽ نيڻن ۾ مينهن. سندس رڳون رباب جيان پيون وڄن ۽ سندس قلب واٽ تي بيٺل وڻ وانگر غم جي غبار سان لٽيو پيو آهي. گوندر ڪيو غرق، ماء منهنجو ڄندڙو. گوندر ڪيو غرق، ماء منهنجو ڄندڙو، ڏکوين مرڪ، مٿي سڳر پنڌڙو. گوندر گڏياس، صحت نيڙم سڄڻي. مادر مارياس، ڦوڙائي پرينء جي. گوندر هٿ نه پير، ورهيه منجهين وهڻو. ڪڙهه ۾ قطارون ڪري، سورن لايا سير. منهنجيء گهاري ڪير، هيڪلي ريء سڄڻي. اٺي جيئن مورن، اوڀر ولهارن ۾. ساپر گوندر ڪن، جو ڦوڙائو سڄڻي. ڳرن ۾ ڳرهيج، روئي ڪجم پڌرا. تان سوراڻي سهيج، جا لاهيندڙ ڪو لهين. ڳر ۾ ڳجهو روء، پڌر وجهم پرينء ري. سورن سڀر هوء، هينئڙا ڪم ڪنن جيئن. جاء نه سڄو ڏينهن، هينئڙو اوٺي وڳ جيئن. مون پريان سين نينهن، ڇنڻ ڪارڻ نه ڪيو. پل پل ۾ پليانس، پل نه رهي پرينء ري. جيئن جهوريء کان جهليانس، جهڄيو تيئن جهوريء پوي. ڪڪر منجهه ڪپار، جهڙ نيڻو نه لهي. اڄ منهنجي چت ۾، اٺا پرين اپار. آء سڄڻ لهه سار، ورهيه ويڙهي آهيان. مون منجهيئي مينهن، ڪوهه ڪرينديس ڪڪرين. سرلو سارو ڏينهن، مون پريان جو نه لهي. جو سي سنڀر جن، جو سي سنڀر جن، سه تني سين اوريان. لون لون هيٺ وڄن، رڳون ربابن جيئن. چتر رهي نه چت، ويڻي واڳيو نه رهي. رئي لٽجي نت، هينئڙو واٽ ورک جيئن. چوري چوري چت، جا نئين وهاڻيء نڪران. نينهن گهرائي نت، پريان سندي پير ۾. چيتاريان چڻڪن، وساريان نه وسري. ويرو تار ڏکن، سڄڻ ڀڳي هڏ جي. چيتاري چوندياس، ڳالهيون سڀوئي سڄڻي. جوهه مقابل ٿياس، ته سڀ وڃن وسري. ٻئي سر ۾ به ساڳيو عشق جو احوال. فرمائي ٿو ته عاشق جي پرينء سان گڏجاڻي ٿئي ئي نه ٿي. هاڻي ڳجهه ڪنهن سان ڳري. سندس اندر جون ڳالهيون وڌي وڻ ٿيون آهن. پرين اهڙو سهڻو آهي، جهڙي ريشم جي رنگين چولي. عاشق جي اندر ۾ هر وقت اها ئي طاعت آهي ته پرينء سان نيٺ ملبو. عاشق کي جڳائي ته نينهن کي نهائيء وانگر سانڍي. عاشق کي سبق پيو ڏي ته نهائيء وانگر پنهنجي نينهن کي سانڍ. حال هيڻو انهن جو آهي، جن جي گهر ۾ نه ڪانڌ آهي نه ڪپهه. هتي عشق سان گڏوگڏ انهن هيڻن جا حال به آخر ۾ بيان ڪري ٿو. هن سر ۾ سڀ کان پهرين عاشق جو محبوب جي جدائيء ۾ ڦوڙائيء ۾ جيڪو حال آهي، اهو بيان ڪندي فرمائي ٿو ته، سڄڻ سان نه ڀيٽ، ڳجهه ڳرهيان ڪن سين. سڄڻ سان نه ڀيٽ، ڳجهه ڳرهيان ڪن سين، ڳالهيون انهيء ريٽ، صلاح ٻڌي موريون. ڳالهيون پيٽ ورن ۾، وڌي وڻ ٿيون، پر سين مون نه ڪيون، گوشي پرين گڏيا. گوني ۽ گوني، پرين پٽائين گج جيئن، جي من مجوني، سي ڪيئن وڃن وسري. اندر اندريون، اندر اندريون، جيئن سي وانجهيء لٺ ۾، مون تن تيتريون، ته ڪيئن ملبو سڄڻي. اڳتي فرمائي ٿو ته، جيئن سي کوهيء نار، وهن واريء گاڏوان. جيئن کوهه مان جيڪو نار هلندو آهي، ان نار مان جيڪو پاڻي نڪرندو آهي لوٽن سان، ان سان گڏ جيڪا واري نڪرندي آهي. واري ان سان مڪس ٿيل هوندي آهي. هينئڙو پريان ڌار، نبيريانس نه نبري. منهنجو من به، منهنجي دل به، منهنجو هينء به پرينء سان ان واريء وانگر گڏيل آهي، جيئن اهو واري پاڻيء سان گڏيل هوندو آهي. منهنجو من به پرينء سان ائين گڏيل آهي. ڪيترو به الڳ ڪرڻ جي ڪوشش ڪيانس، الڳ هرگز نٿو ٿئي. وري اڳتي هلي سياري جي سرد موسم ۾ انهن غريبن، بي پهچن، لاچارن جي اندر جا احوال بيان ڪري ٿو، جن جا گهر پراڻا آهن، جن جا گهر نجهريل آهن، جيڪي صحيح طرح سان سيء نٿا سهي سگهن يا وري اهي بيواهه عورتون جيڪي پنهنجي ڪانڌن کان پنهنجي مڙسن سان جدا آهن، انهن جا احوال ڪجهه هن طرح بيان ڪري ٿو ته، سٻر سيء پيو، نه مون سوڙ نه گبرو. ڏاڍو سيء پيو آهي، سٻر سيء پيو آهي، مون وٽ نه سوڙ آهي نه رلي آهي. نه مون ڪانڌ نه ڪوتڪي، جوڀن وهي ويو، نه مون وٽ مڙس آهي، نه مون ۾ ايتري طاقت آهي، منهنجو جوڀن هليو ويو آهي. تنهين حال ڪيهو، نڌر جني نجهرا. تن جو ڪهڙو حال هوندو، جن جا جيڪي اجها آهن، اهي ضعيف هجن، جيڪي سيء نه جهلي سگهن. وري فرمائي ٿو ته اتر اوتون ڏي، نه مون سوڙ نه گبرو. اتر تيز پيو هلي، اوتون پيو ڏي. مون وٽ نه سوڙ آهي، نه رلي آهي، نه پٿراڻي آهي. سيء سارينديون سي، جني نڌر نجهرا. سيء کي اهي ئي ياد ڪنديون. سيء انهن کي ئي ياد هوندو، جن جا جيڪي گهر آهن، جيڪي اجها آهن، اهي ضعيف حالت ۾ آهن، باقي جيڪي پڪن گهرن ۾ ويٺا آهن، انهن کي سيء جي ڪهڙي پرواهه. اتر ڏني اوت، نه مون سوڙ نه گبرو. اتر اوت ڏني آهي. اتر ڏاڍو تيز پيو هلي. مون وٽ نه سوڙ آهي، نه پٿراڻي آهي، نه رلي آهي. چارئي چنيء پوت، مون ريڙهيندي رات ڳئي. چنيء يعني پوتيء جا چارئي پاسا ڦيرائيندي ڦيرائيندي مون کي منهنجي رات گذري وئي، پر سيء ۾ مون کي ننڊ ڪونه آئي. اڳتي هلي عاشقن کي نهائيء کان يا آويء کان عشق جو سبق سکڻ جو درس ڏين ٿا. فرمائي ٿو ته نينهن نهائيء جان ڍڪيو ڪو نه ڍڪيئين. اي عاشق! عشق کي نهائيء وانگر ڇو نه ٿو پوشيدو رکين؟ ڄر ڄيري ڇڏي ته ڪيئن پچندا ٿان؟ جي باهه پنهنجو تئو ڇڏيو ته ٿانء ڪيئن پچندا؟ سندي ڪنڀاران ڪن ڪري جا ڳالهڙي. ڪنڀارن جي ڳالهه تون خيال سان سڻج ۽ ان تي عمل ڪر، ان کي سمجهه. وري فرمائي ٿو ته، نينهن نهائيء جان ڍڪيو ڪوهه نه ڍڪيئين. عشق کي نهائيء وانگر ڇو نه ٿو پوشيدو رکين؟ ڄر ڄيري ڇڏي ته رڇ پچندا ڪيئن؟ رڇ يعني ٿانو. باهه تئو ڇڏيو، ڄر يعني باهه، پنهنجو تئو ڇڏيو ته ٿانو ڪيئن پچندا؟ تون پڻ ڪريج تيئن، جيئن ڪنڀار ڪرن ڪم سين. اي عاشق! تون پڻ ائين ڪرج، تون پڻ ائين ڪريج، جيئن ڪنڀار پنهنجي ڪرت ۾ ڪندا آهن. تون به پنهنجي ڪرت، عشق، ۾ ائين ئي پاڻ کي آويء وانگر پوشيدو رک، آويء وانگر بند رک، تڏهن تون عشق جي منزل ماڻيندين. وري فرمائيس ٿو ته، نهائيء کان نينهن، سک منهنجا سپرين. اي منهنجا مٺا، اي منهنجا سپرين، اي منهنجا جاني! عشق نهائيء يعني آويء کان سک. سڙي سارو ڏينهن، ٻهر ٻاڦ نه نڪري. هو سارو ڏينهن سڙي ٿي، پر منجهانئس ٻاڦ هرگز نه ٿي نڪري. نيڻ نهائيء جان، ستي لوڪ ڍڪيان. ماڻهن جي سمهڻ مهل مان پنهنجون اکيون نهائيء وانگر بند ٿو ڪريان. اجهاميو ٻران، توکي ساريو سپرين. هتي هاڻي عاشق نهائيء کان سبق ڪجهه سکي ٿو. چئي ٿو ته. ماڻهن جي سمهڻ مهل مان پنهنجون اکيون نهائيء وانگر بند ٿو ڪريان. اي جانب توکي ياد ڪري مان اندر ۾ نهائي وانگر پيو اجهامان ۽ ٻران. سر رپ جي آخري بيت ۾ شاهه سائين فرمائي ٿو ته ڪيجو ڪنڀارن مٽيء پائي منيو. ڪنڀارن مٽي ڪڍي ڪري اهو ڪي ڳوهيو، اهو مٽيء ۾ ڇا وجهي ڳوهيو؟ تنهن مان تر جيتري جي پئي خبر کرن، جو انهيء مان رتيء جيتري خبر به جي ڪميڙن کي پوي، کرن کي پوي، هي تان هوند مرن، هن اڱڻ اوراتو ٿئي، ته هو جيڪر مري وڃن. ۽ ڪنڀرن جي گهر ۾ روڄ مچي وڃي. هاڻي هتي اگر هن بيت کي سمجهنداسين ته ڪنڀار پنهنجي مٽيء ۾ اهڙي ڪهڙي شيء وجهندا آهن جو کرن کي ان جي خبر پئجي وڃي ته اهي مري وڃن يا انهن کي ماري ڇڏين. ۽ انهن ڪنڀارن جي گهر ۾ روڄ راڙو ٿئي. اها ڪهڙي شيء آهي؟ ڪي داناء ماڻهو چون ٿا ته ڪنڀار گڏهه جي جيڪا لڏ آهي، اهو مٽيء ۾ گڏائيندا ها ته جيئن ٿانء مضبوط ٿي وڃي، اهو ڪٿان به ڦاٽي نه. اگر چئي ٿو ته ان جي خبر اگر گڏهه کي پوي ته اهو گڏهه مري وڃي پاڻ ماري ڇڏي ۽ ڪنڀر جي گهر ۾ روڄ راڙو هجي ڇو جو گڏهه تي هو گهڻو ڀاڙيندو آهي. اچو ته شاهه سائين جي بيتن، آيتن ۽ نصيحتن کي پڙهون، پرکون، پروڙيون ۽ انهن تي عمل ڪندي پنهنجي عشق کي، پنهنجي نينهن کي نهاين جيان پوشيدو رکون. نهائن جيان بند رکون ۽ پنهنجي عشق ۾ اجهاميو ٻرون ته جيئن اسان جو عشق نتيجا خيز ثابت ٿي سگهي. اهو عشق ڌرتي جو هجي، ڌرتي وارن جو هجي، ماروئڙن سان هجي، سانگيئڙن سان هجي ته جڏهن اسان جو عشق سچو هوندو، جڏهن اسان جي عشق ۾ آگ هوندي تڏهن ئي اسان ڪاميابيون ماڻي سگهنداسين. اچو ته پنهنجي ڌرتي، پنهنجي وطن ۽ پنهنجي وطن واسين سان عشق ڪندي پنهنجي وطن جي حقن لاء، پنهنجي ماروئڙن، سانگيئڙن ۽ جهانگيئڙن جي حقن لاء جدوجهد ڪريون ۽ ڪاميابيون ماڻيون. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف سائين جي ٻولي.